او شعر ول اکھیاں کوں پور لڳے ہن۔ ساوݨ ہیلاں چلدیاں پئے۔ وت اکھیاں کوں ٻور لڳے ہن، ساوݨ ہیلاں چلدیاں پئن۔ جھوٹݨ والے نظرے ڳئے ہن، پینگھاں خالی ہلدیاں پئن۔ جھوٹݨ والے نظرے ڳئے ہن، پینگھاں خالی ہلدیاں پئن۔ کلھیں سر ٻئے حال ونڈاوݨ، پڑ دے دکھدے دھوئیں نال۔ کلھیں سر ٻئے حال ونڈاوݨ، پڑ دے دکھدے دھوئیں نال۔ بس ہݨ صرف کچاریاں کائنی، راتیں اونویں ڈھلدیاں۔ بس ہݨ صرف کچاریاں کائنی، راتیں اونویں ڈھلدیاں پئن۔ تیݙے سانگے ستر بݨیس، ریخ دے پورھے ݙیکھ تاں ونڄ۔ تیݙے سانگے ستر بݨیس، ریخ دے پورھے ݙیکھ تاں ونڄ۔ ڄالیں کولہم پیلھوں تار ہن، ٻیریں ساریاں پھلدیاں پئن۔ محترم سامعین، اڄ دی اے عظیم محفل میݙے استاد محترم قبلہ حضرت سعید احمد راشد صاحب، مولا انہیں دے درجات بلند فرماوے۔ انہیں دی کتاب دی رونمائی دے سلسلے وچ میݙے استاد محترم انہیں دی کتاب دی رونمائی تے بڑی خوشی، انتہائی ممنون ہاں موہاݨہ صاحب دا، سارے دوستیں دا۔ میکوں سارے تقریباً ڄاݨدے ہوسو، پہلے وی سݨیا ہوسی۔ اڄ ہک نویں نظم دا میں مخمور قلندری صاحب کوں سݨے۔ سارے دوست موجود ہن، بڑے عظیم شاعر، شعراء حضرات موجود ہن۔ انہاں دی موجودگی دے وچ اپݨی کتاب دا نام وی تے نظم وی سݨیندا پیاں۔ اوندے چند بند سݨویندا۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اوہ۔ مخمور صاحب پوری توجہ۔ بسم اللہ۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے اوہ۔ کون ہے، کیندی آہ نکھتی ہے، شئیت ہے کوئی بے ݙوہ۔ تے آہدے دیرے نال پچا دو، دکھدے رہندن روہ۔ دکھݨ کار ہے ہر موسم وچ، آہڑ ہووے یا پوہ۔ قبلہ، ٻیا بند ایں نظم دا۔ نظم کجھ عجیب انداز دے وچ ہے، ساری نظم ہک طویل ترین نظم ہے۔ کتاب دا ناں وی ہے کرہوں کنڈ کچاوے۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ ہر کوئی اپݨے اندر ظاہر، اپݨے سامݨے ڳجھا۔ ہر کوئی ساݙے بارے یارو سوچاں دے وچ رجھا۔ اساں ہمیش ٻجھارت رہ ڳیوں، ساکوں کہیں نہ ٻجھا۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے سجھا۔ ہر کوئی اپݨے اندر ظاہر، اپݨے سامݨے ڳجھا۔ ہر کوئی ساݙے بارے یارو سوچاں دے وچ رجھا۔ اساں ہمیش ٻجھارت رہ ڳیوں، ساکوں کہیں نہ ٻجھا۔ اے قبلہ اے ہوں دا بند اے، کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے روڳ۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے روڳ۔ اپݨے ڳل وچ اپݨیاں ٻاہیں، جوڳی آپ ہے جوڳ۔ اپݨے ڳل وچ اپݨیاں ٻاہیں، جوڳی آپ ہے جوڳ۔ ڳاوݨ ڳاواں، سخن سݨاواں، جُڳ جُڳ آکھاں جوڳ۔ رس اے پیار دی کلھی رت اچ، باقی سارا بھوڳ۔ رس اے پیار دی۔ ہک بند ایں نظم وچوں ٻیا سݨویساں۔ اصغر سئیں، ہک نظم، بند ٻیا وی، کافی طویل نظم دے وچوں ہک بند صرف کہ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے شہر۔ وچ کچاوے شہر۔ شہر دے چارے کونے وسوں، ہر کونے وچ دہر۔ شہر دے چارے کونے وسوں، ہر کونے وچ دہر۔ دہر دے وچ ہک ݙیݨ دا سایہ، رات دے پچھلے پہر۔ رات دے پچھلے پہر دے ݙر توں لوک نہ آون ٻاہر۔ کرہوں کنڈ کچاوے ہن تے وچ کچاوے شہر۔ شہر دے چارے کونے وسوں، ہر کونے وچ دہر۔ دہر دے وچ ہک ݙیݨ دا سایہ، رات دے پچھلے پہر۔ رات دے پچھلے پہر دے ݙر توں لوک نہ آون ٻاہر۔ اڄ عظیم محفل ہے، میݙے استاد محترم دی یاد دے وچ۔ میں چاہناں ݙو شعر غزل دے سݨاواں انہیں دی یاد واسطے۔ ہݨ تاں بے اعتبارے تھی ڳئے ہن ہمسائے، رب خیر کرے۔ ہݨ تاں بے اعتبارے تھی ڳئے ہن ہمسائے، رب خیر کرے۔ پوں پوں ٹردا ٻال ڳلی وچ کھیݙݨ ڳئے، رب خیر کرے۔ تے میلہ تاں ݙوپہر دا میل ہے، دیگر دا بھڄ ڳیا ہوسی۔ وقت نماشاں گھر دے ݙیوے گھر نہیں آئے، رب خیر کرے۔ آہدن ساوݨ رت اچ نانگ وی ٻاہروں پھردن بھور کنوں۔ بے گھر لوکیں وی مٹیاں تے دیرے لئے، رب خیر کرے۔ تے پکھیاں چوڳ چڳݨ دے کیتے آخر لہوݨے دھرتی تے۔ دھرتی تے بے درد شکاریں ڄال وچھائے، رب خیر کرے۔ پکھیاں چوڳ چڳݨ دے کیتے آخر لہوݨے دھرتی تے۔ دھرتی تے بے درد شکاریں ڄال وچھائے، رب خیر کرے۔ گھر توں ٻال جو رلدے ہن تاں کئی حیلے لبھ پوندے ہن۔ گھر توں ٻال جو رلدے ہن تاں کئی حیلے لبھ پوندے ہن۔ ہݨ تاں گوہر ٻالیں کولوں گھر رل ڳئے، رب خیر کرے۔